وارا آهيون ئي ڪونه. اسان سان ته سنڌ جي ماڻهن جون محبتون هن جو هڪ ڪلاڪ يا 15 منٽن جي اندر سڄي سنڌ جيڪا آهي سا بند ٿي ٿي وڃي. اسان سنڌي ماڻهن جو ۽ جن به منهنجي لاء آواز اٿاريو آهي سڀني سياسي پارٽين سائين جلال محمود شاهه هجي، قادر مگسي صاحب هجي، ارباب رحيم صاحب هجي، آريسر عبدالواحد آريسر هجي، صفدر سرڪي هجي، اياز لطيف پليجو صاحب هجي، جن جن به دوستن اسان جي لاء آواز اٿاريو آهي انهن سڀني جي مهرباني. اسين سنڌ جا ۽ خاص ڪري علي قاضي صاحب جو، ميڊيا جو، سنڌ ٽي وي جو، سڀني ڪارڪنن جو آئون شڪر گذار آهيان. هي جيل اسان جي لاء سينگار آهن. جيل ۾ وڃڻ جيل ۾ وڃڻ مان سائين جي ايم سيد جي سنت تي عمل پيو ڪيان جيڪو آهي سو ۽ جن به پيپلز پارٽي جي ڪارڪنن به هن شيء کي غلط سمجهيو آهي انهي جو به شڪريو ادا ڪيان. سائين توهان کي اڻويهين تاريخ هئي توهان تي جيڪو دهشتگردن حملو ڪيو قاتلاڻو حملو انهن جي پيشي هئي اڻويهين تاريخ توهان جي هن ملير جي عدالت ۾ ڇا ٿا سمجهو ته اڄ هي ڪجهه ڏينهن اڳ ۾ هي توهان تي جيڪو آهي سو ڪيس داخل ڪيا ويا آهن ته ان ان پيشي کي جيڪو آهي سو ڪنهن قسم جو نقصان ڏيڻ جي لاء توهان کي ڪيس داخل ڪيا ويا آهن. بلڪل چوويهين تاريخ تي مون تي جيڪو حملو ٿيو هو جنهن ۾ منهنجو ساٿي شهيد مشتاق خاصخيلي کي شهيد ڪيو ويو انهي سلسلي ۾ اڻويهين تاريخ شنوائي رکيل هئي جنهن ۾ مون کي شاهدي ڏيڻي هئي ۽ مک شاهد آهيان مان اهو به پاسيبل آهي ڇو ته هو ايجنسين جو ماڻهو هو ۽ انهي کي اثر انداز ڪرائڻ جي لاء ان کي بيل ڏيارڻ جي لاء به ٿي سگهي ٿو مون جي مٿئون زبردستي پنهنجن هٿيارن ۾ پنهنجن لائسنس شده هٿيارن ۾ مون کي چالان ڪيو ويو آهي ڊرامو ڪيو ويو آهي. ٿا سمجهو ته چيف جسٽس ڪراچي ۾ اچي رتو ڇاڻ جي سو موٽو وٺي ٿو، هن قسم جي ڪارروايون اگر سياسي اڳواڻن قومپرستن تي ڪيس داخل ٿين ٿا ته ڇا ان کي توهان ڪجهه اپيل ڪندو؟ اپيل ته ڪراچي جي ماڻهن به نه ڪئي جيڪو آهي سو اسان ته پاڻ انصاف جي لاء عدالت ۾ بيٺا آهيون هٿ ڪڙيون پايون بيٺا آهيون مان ڪهڙي اپيل ڪري سگهان ٿو، اسان ته قيدي آهيون، قيدي جو نوٽيس وٺڻ سپريم ڪورٽ کي پاڻ کي ازخود وٺڻ کپي ته مان هڪ قيدي آهيان جنهن سان ناجائزي ٿي آهي ۽ مون کي پنهنجي لائسنس جي هٿيار ۾ مون کي پنهنجي جيڪو سرڪار هٿيار نه انهي ۾ هٿ ڪڙيون پهرايون آهن، مان ته ڏوهه ڪونه ڪيو آهي، جيڪي ڏوهه جا جيڪي ڏوهاري هن سرعام گهمندا ٿا وتن، اسلحو کنيون گهمندا ٿا وتن، نمائش ڪندا ٿا وتن، ايل ايم جون جيڪي فوج وٽ به اسلحو ڪونهي، پوليس وٽ اسلحو ڪونهي، اهو سرعام نمائش ڪن پيا، اهي ڪونه پيا ٻڌجن، اسان ٻڌا پيا آهيون.